السلام علیکم سرائیکی بھراوو، ہک ڳالھ سݨ گھنو، اگر تساں میݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو۔ ایندے بعد ڈھیر سارے میݙے بھراواں سبسکرائب تاں کیتا ہے لیکن ٹلی کائنی وڄائی۔ تساں مہربانی کر کے ٹلی وڄاؤ چا تے آپشن تے آ کے اے آل سلیکٹ کریسو چا، ٹھیک ہے نا میݙے بھرا۔ پریشان ہے یار، کاروبار ہے نہیں کینا، بندہ کیا کرے؟ آ یار، بھٹی کوں میں ݙتی ہمی چاندی، لاکھاں دی چاندی ہئی۔ اوندے کولوں پتہ کرینا پئی ہووے تاں میں گھناں اوندے کولوں۔ امانت ݙتی ہمی۔ بھٹی بندیا، بھٹی دا پتہ کروں یار، وند ہے۔ او بھٹی اوئے۔ نامراد مر ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک، شکر ہے، الحمدللہ۔ اچھا۔ جی ہاں، کیویں پندھ کیتے ودے؟ یار، پندھ کیتے ودے، تیکوں میں چاندی ݙتی ہئی۔ ہاں۔ تے میکوں پیسے لوڑن۔ اچھا۔ تے چاندی ݙے چا، نہیں وکی تاں ول پیسے ݙے چا۔ ٻہہ چا، چاہ شاہ پی ول۔ چاہ شاہ میں نہیں پیندا لالا، میکوں پریشانی ہے، میکوں چاندی ݙے۔ یار، چاہ تاں پی ڳئے، چاہ دا کیا ہے؟ کوئی نہ لالا، میکوں بھٹیا پیسے ݙے یار۔ چاہ شاہ کوں چھوڑ، توں میݙی چاندی ݙے۔ اچھا، تیری چاندی ݙیواں؟ ہاں۔ چاندی تاں یار ٻلی کھا ڳئی ہے۔ ٻلی کنے چاندی کھادی یار؟ ہاں تے ٻیا، میں تیکوں ہݨ پیٹ وچ کڈھ ݙیواں؟ چاندی کھا سڳدی ہے ٻلی؟ ٻلی چاندی کھا؟ کوئی چاندی شاندی، ٹر ویندا رہ۔ کمال دی ڳالھ۔ کھا لڳی، میں تیکوں کیویں ݙیواں؟ یار، امانت رکھی ہے بھٹی کول، ٻلی کنے چاندی کھادی۔ ملنگی پتر اراں اے۔ آیا، آیا ابا۔ جی ابا۔ بھائی۔ جی۔ ابا کیوں پریشان ہے؟ یار پریشان ہی ہاں میں، بھٹی کول چاندی رکھی ہئی۔ اچھا۔ میں کہا چلو کوئی خرچہ پاݨی بݨ ویسی، کنا ݙیوݨے نو ݙے ݙیسوں، قرضہ لہا گھنسوں، پیسے ہن کینا، بندہ ذلیل تھیندے۔ تے او آکھے چاندی ٻلی کھا ڳئی۔ ٻلی کھا ڳئی؟ ہاں۔ ابا چاندی کنا ٻلی کھادی؟ میکوں کیا پتہ یار۔ چلو ابا توں پریشان نہ تھی۔ اچھا۔ ہݨ بھٹی ڄاݨے تے میں ڄاݨاں۔ چلو ٹھیک ہے۔ میں ݙیکھدا کیا کرنا حشر۔ چلو ٹھیک ہے میرا پتر، ٹھیک ہے۔ قربانی دی ڳاں گھنو، قربانی دی ڳاں گھنو۔ سستی سستی ڳاں، 2 لکھ روپے دی، قربانی دی ڳاں گھنو۔ اوئے واہ، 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 واہ۔ اڄ حج دی جواری ہے۔ اوئے 2 لکھ دی ڳاں گھنو، 2 لکھ دی۔ آ ڑی آ، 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 آ۔ ڳاں گھن گھنو، ڳاں گھن گھنو، 2 لکھ دی ڳاں، 2 لکھ دی۔ اوئے ماشاءاللہ، سوہݨی سوہݨی ڳاں ہے، سوہݨی سوہݨی۔ اوئے 2 لکھ دی ڳاں، 2 لکھ دی۔ ڳاں گھن گھنو، ڳاں گھن گھنو، 2 لکھ دی ڳاں، سستی سستی، قربانی دی ڳاں، قربانی دی۔ اوئے آ ڑی آ، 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 آ۔ اوئے۔ رک، رک لالا، ہک منٹ رک۔ ڳاں گھندے وے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ جی ہاں، جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک، فٹ فاٹ۔ تے قربانی واسطے ہے نا؟ جی ہاں لالا، قربانی واسطے۔ تے لڳدی ہے قربانی تے؟ جی ہاں، ݙوندی ہے، ݙیکھ گھنو، ݙند ݙیکھ گھنو۔ اچھا۔ یار، قربانی دا آخری ݙینہہ رہندا پئے۔ آپاں زناور گھدا تاں کیا نہیں، گھن نہ گھنوں۔ جی ہاں، صحیح ہے۔ ہاں لالا، کتنے پیسے نیندے؟ لالا، 2 لکھ دی ہے، قربانی دی ہے۔ یار، کوئی رعایت کر۔ ماشاءاللہ، سوہݨی سوہݨی ڳاں ہے، رعایت کروں، 2 لکھ دی ہے، آخری یار، اللہ دے راہ تے ویندی پئی ہے، توں لالا، مہربانی کر۔ لالا، جتی دی تے اتی منگدے پیا، زیادہ کیا نہیں منگدے پیا، 2 لکھ دی گھننی ہے، گھنو، نہ تے سمجھدے پیا۔ اچھا۔ چلو لالا، 2 لکھ دی ڳاں ساری تھی ڳئی، ٹھیک ہے؟ میں تیکوں پیسے ݙینا، ہاں؟ جی، جی۔ تے ول، تے ساری تھی ڳئی، ٹھیک ہے؟ اے گھنو، تے پیسے ہی وے۔ ٹھیک ہے نا، ہݨ پکی ڳالھ تھی ڳئی ہے نا؟ لالا، اے بݨیسی کوݨ، قصائی تاں کائنی اپݨے کول۔ لالا، ٹینشن نہ گھن، لا پہلے گوشت بݨا لے تے گھر تیرے گوشت بݨا بݨا تیرے گھر ݙیوساں میں۔ توں بݨا ساکوں ݙیویسیں؟ جی ہاں، جی ہاں۔ بݨا کے نئے گوشت؟ ایویں تاں بݨادا پیاں۔ ٹینشن نہ گھن۔ ٹھیک ہے نا، اے ول ساری امانت تھی ڳئی تہاݙے کول۔ ٹھیک ہے نا، سویرے ول ٹائم نال گوشت بݨا کے نا، وقتی وقتی ساݙے گھر بھیڄ ݙیویں، ٹھیک ہے؟ لالا عید پڑی سی، 2 گھنٹے بعد تیرے گھر گوشت آوے۔ ٹینشن نہ گھن۔ اے میرے کول ساری امانت، چل، چل۔ ٹھیک ہے لالا، آپاں کوں ڳاں مل ڳئی ہے وارے دی سئیں، ٹھیک نہیں؟ جی ہاں، ٹھیک ہے جی۔ ہاں، سویرے اپݨے گھر بڑا بڑا گوشت آ جائے، کوئی ٹینشن نہیں۔ ٹھیک ہے جی۔ ایں قصائی سݙاؤں ہا، او مزدوری علیحدہ گھنے ہا۔ ٹھیک نہیں؟ چلو آپاں ڄلوں گھر۔ پیسے باقی تے بیمار۔ منی کھوینا نہ گوشت کیویں کھویندے۔ پیو بڑی چاندی کھا کے بے ایمانی کر ڳئے میرے نال۔ ڄل ڑی۔ ڄل، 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 ڄل۔ کھوینا میں نہ کو گوشت۔ ݙاڈھے گوشت کھانے۔ او بھٹی صاحب۔ او بھٹی صاحب، چن مر ڳئے۔ بھٹی صاحب، السلام علیکم۔ عید مبارک، عید مبارک۔ خیر مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ ٻیا ٹھیک ہی وے؟ ٹھیک۔ آؤ سئیں بھٹی صاحب، تیرا گوشت۔ اے گوشت ہے؟ جی ہاں سئیں۔ اے 2.5، 3 مݨ دی وچھی ہے تے ایہو کجھ گوشت ملے؟ چاہے توں نامراد آ۔ بھٹی صاحب، ٻلی کھا ڳئی ہے۔ یار، اتنا گوشت ٻلی کھا سڳدی ہے؟ بھٹی صاحب، ٻلی چاندی کھا سڳدی، گوشت نہیں کھا سڳدی۔ تیں میرے پیو کوں سݙے، میں تیکوں ٹھاکی ݙے۔ اچھا۔ جیسا کرو گے ویسا بھرو گے۔ چلو، اپݨا کم کر، چل۔ اے گھن، اے گھن، اے گھن۔ چل۔ یار، کمال ہے۔